ايكونومي نيميريك نديرو ان بتي ريكابيتولاتيف تاع الكور قبل ما نكمل لا سويت اللي ما درناهاش في الكور فوالا. دونك واش قلنا بلي افون دو بارلي ديكونومي نيميريك اون بارل افون دو لا ريفولوسيون نيميريك اللي هي انتشار وسائل الاتصال، المعلومات والاتصال ليتيك هكا technology of information and communication. on a dit بلي هاد le numérique il a envoyé كامل les aspects تاع la vie quotidienne تاعنا. donc par exemple les loisirs à travers les jeux sur les téléphones sur les PC tablettes etc. في الدومين تاع لي ترونسبور دونك شكون فينا ما يوتيليز جوجل ماب باش يلقى كيفاش يروح لبلاصه معينه ولا باش يحوس وين يوجد مثل ريستورون معين. تانيك pour c'est-à-dire appeler un taxi l'exemple تاع ياسر راكو تعرفه كامل. what else donc voilà. في الدومين تاع l'éducation عندكم لي سيت ويب تاع e-learning كيما لا بلاتفورم e-learning تاع l'université راكو تقرا فيها فوالا. كاين تانيك دي جو الكترونيك اللي الطفل يقدر يتعلم بهم. bon je sais pas je peux vous citer un exemple maintenant mais sûrement que تعرفوا un exemple. Et pour les adultes aussi, par exemple, ce qu'on appelle les serious games, c'est des jeux مثال اللي تعلم به السياقة تاع سيارة ولا تاع طائرة. donc c'est un jeu mais éducatif d'entraînement, ce qu'on appelle serious games. تانيك في الدومين تاع l'éducation عندكم ويكيبيديا اللي هي موسوعة participatif ويكي معناتها participatif. d'accord. يوتيوب aussi باسكو فيه دي شان تاع تعلم في كامل لي دومين بروفيسيونيل ولا تسمى académique etc. دونك لو نيميريك في لو طرافاي تاعنا كنت عارفو سي استعمال تاع باغ اكزومبل تاع لي زيميل تاع الوورد لي دوكيمون لونفوا دو دوكيمون c'est-à-dire la rédaction de documents sur le PC et non pas sur le papier. Les vidéoconférences à travers les applications par exemple Zoom ou la Google Meet pour l'enseignement, pour une présentation commerciale et même pour faire des opérations chirurgicales معناتها rien بعمليات جراحية. دونك لا فونت اون لين تاني يمكن اعتبارها انها عمل à distance ولا عمل باستعمال وسائل numérique. Création et vente de produits électroniques. وشنو les produits électroniques on a dit c'est par exemple les livrets électroniques e-books ولا les vidéos ولا les applications les software. في domaine de façon plus générale la révolution numérique في le domaine de l'économie c'est l'apparition de l'e-marketplace, electronic marketplace. L'exemple le plus courant les phrases comme c'est Amazon ou la eBay ou la AliExpress, etc. D'accord. Ça aussi la, la publicité en ligne, donc e-advertising, qui me remet sur YouTube ou في les moteurs de recherche ou les sites web ou les applications, etc. Aussi la révolution numérique c'est l'économie تانيك au niveau de la production. Donc l'industrie a donc des robots qui peuvent c'est-à-dire remplacer les humains يخدموا بلاصتهم. وكاين même des robots intelligents donc فيهم ال IA يقدر يقوم بعملية شو معقدة شوية فيها تخمام شوية فيها راكم ترومبلاسي شوية الإنسان فيها تخمام. بون نعطيكم هنا إكزومبل في لو كا تاعنا تاع الاستعمال اليومي. دونك في مثال في نتفليكس ناخذ نتفليكس كي تشوف كي تستعمل تبدا تستعملو هكا كاين لوجيسيال يطراكيك هكا يكوليكتي لي دوني تاعك وعلى حساب واش شفت يبدا يدير لك يقدر يدير البروفيل تاعك يعرف واش تحب ويدير لك دي سوجيسيون تاع دي تروك سيميلار اللي شفتهم ديجا. فوالا سي لا ميم شوز اون توكا في يوتيوب اذا ريماركيت. بون فوالا هاد لا ريفولوسيون بدات في القرن الواحد وعشرين هاكا كامل على بالكم. والاكسيليراسيون تاعها كانت بوسيبل اترافير تسمى لي زوتي لي بليتو لي زاباراي نيميريك ديجيتال. فوالا دونك هاد لا ريفولوسيون غيرت حياتنا اليوميه وغيرت حياه الشركات الناس كامل. فوالا في السيكتور توريستيك نعطيك مثال اكزومبل كاين هاد لا بلاتفورم تريب ادفيزور اي سائح دوك يستعملها باش يحوس على
باش يورغانيزي فواياج تاعو ولا باش يحوس على بلايص راح يفيزيتيهم كي يروح لمنطقة معينة. ويستعمل تانيك اي بوكينغ بليتو بوكينغ بوان كوم باش يريزيرفي اون اوتيل ولا بليتو ان شومبر دوتيل ولا باش يشري ان بي تيكي بليتو ان بي دافيون ويكومباري لي بري تاع لي بي دافيون. دونك هنا عندكم هنا دوطخ اكزومبل تاع لي بلاتفورم دو numérique de tourisme. Donc, Airbnb, c'est bed and breakfast. C'est تسمى au lieu تروح هاد لا بلاتفورم au lieu تروح تحوس على une chambre d'hôtel تحوس ce qu'on appelle un hôte. ça veut dire واحد هاكا عنده دار يستضيفك يعطيك une chambre يكريها لك ويعطيك تانيك breakfast ممكن يستضيفك تشرب عنده قهوة فوالا mais يتخلص bien sûr quand même. Couchsurfing c'est la même chose, c'est un réseau social تاع les backpackers اللي يفواياجيو وما عندهمش دراهم بزاف جينيرالمون لي ستوديون. دونك واش دير كي تكون في الريزو هذايا تي رايح مثلا بلاصه معينه مثلا راك رايح لباري تشوف شكون يقدر يستضيفك في نهار ولا نهارين ويقول لك بون سي غراتوي يقول لك مثلا عندك كاوتش مثلا ان فوتي تاخذ ان فوتي ولا عندك اون شامبر ولا يقول لك تانيك لا ديسپونيبيليتي تاع مثال تقدر تجيني غير العشية كامل وتروح صباح ولا فوالا هكا donc juste jetez un coup d'œil pour voir si vous connaissez pas les concepts ادخلوا برك هاد لي سيت ويب وشوفوا لي ديتاي تاعهم فوالا. وفي الوقت الحالي في لا ريفولوسيون نيميريك دوك مكاينش واحد هنا فوالا ما يقدرش يقدر يستغني عن لا ريشيرش ويب ولا على لي زيميل ولا على لي جوجل مابس ولا على لي بلوغ ولا على لي فلوغ. D'accord, donc c'est devenu une partie genre normale ou la obligatoire تاع الحياة اليومية même نقدروا نقولوا surtout pour la génération Z هذوما donc Gen Z اللي زادوا مرة 1995 ولات الحياة كونيكتي والحياة نيميريك une partie نقدر نقولوا dominante كي تشوف لو نومبر دور اللي هاد الجينيراسيون Z اللي يجوزوهم que ce soit devant la télé ou là devant un écran de PC ou là devant le fond تاعهم smartphone c'est plus que le temps passé dans la vie réelle. Donc le numérique il a vraiment envahi la vie une catégorie تاع la population voilà. Voilà donc alors qu'est-ce qu'on a dit انا نهضروا على les sociétés dominantes تاع la vie numérique. Donc عندكم ce qu'on appelle les GAFAM Google Facebook Apple و Amazon. جوجل راكو تعرفوا شنو هما لي سيرفيس تاعها راني كاتبها هنا راني مشي لكم فيسبوك. Je pense que vous les intéressez donc ça, vous les connaissez parce que je suppose que vous êtes tous des utilisateurs fréquents à Facebook, Instagram, Snapchat, etc. Donc c'est pour les news, les groupes d'intérêt, la messagerie instantanée, donc Messenger, Marketplace pour acheter et vendre. Voilà. On a d'autres sites. T'as les marchés électroniques, c'est Watkins, AliExpress et Facebook Marketplace. Alors, bon voilà, je vous laisse lire la suite. Donc elle a un peu la connectivité des Algériens, donc elle a augmenté significativement. 26 millions d'abonnés Internet liés à la DSL. C'est bon, 26 millions, mais à 56%. Voilà. C'est bizarre, mais quand même, c'est pas négligeable. Malgré ça, on n'est pas bien classé mondialement par rapport au débit, d'accord, et au débit de la connexion. On est classé parmi les derniers, donc que ce soit pour la DSL ou là في الموبيل كيما راكم تشوفوا هنا وهنا. alors نهضروا شويه على لي بيلي de la révolution numérique. واش معناتها لي بيلي معناتها وشنو هما الامور ولا شنو هما لي بيلي كومون دير بيلي العمود ولا لي زاكس اللي خلاو لا ريفولوسيون نيميريك تنجح. دونك عندنا نبداو بيلي تكنولوجيك. بيلي تكنولوجيك هو c'est les réseaux, la capacité de transmission. Donc des réseaux à haut débit, c'est l'augmentation de capacité de traitement, c'est un CPU,
des par exemple كما عندناش des smartphones اللي فيهم processeur قادر وفيهم carte graphique قادرة etc وstockage قادر élevé on n'aurait pas pu avoir هذه ce qu'on appelle la 4G في التليفون تاعنا c'est-à-dire وين ولا عندنا des applications des encore un espace de mémoire stockage important هاد le stockage اللي عندكم ولا capacité de traitement اللي عندكم مثال في السمارت ديروا في بالكم un moment donné كانت متوفرين كاباسيتي قل منها في لي بيسي داكور دونك كون ما طلعتش هاد لا كاباسيتي كون ما طوروش هاد لي سمارت فون لي طابلات ايتو هاد لا كونيكتيفيتي وهاد لو موند نيميريك ما ولاش بوسيبل ما كانش ممكن يكون بوسيبل même au niveau des transmissions les opérateurs de télécom هادوما لي avec l'apparition de la 3G la 4G plutôt plutôt عن قريب la 5G هما اللي خلاو la connectivité partout et au débit et le stockage et voilà. تاني في تكنولوجي كان l'IA donc l'IA développée بزاف عاونت بزاف لا ريفولوسيون نيميريك دونك l'IA نعطيكم اكزومبل في l'IA هباكم بلي مثال في سيرفيس ابري فونت تاع اون انتربريز كي تعيط دي فوا اوليو ان اوبيراتور ايمن يهضر معاك قاعدين يديروا ان بروغرام يهضر معاك يدير ريكونيسونس دو فوا يشوف شنو هو المشكل تاعك ويسي يجاوبك يعطيك الحل تاع المشكل تاعك تاع لاباري تاعك اللي شريته باك اذا ما لا ريبونس ما كانت ساتيسفيزون يقدر يكونيكتيك افيك ان اوبيراتور ريال دونك فو فواي سا تنقص بزاف الخدمه و لا رون بلو رابيد قلنا هذه هي سي بلوتو pilier économique c'est les appareils on a les PC les laptops les smartphones les tablettes smartwatches etc et aussi on a les capacités de transmission اللي هما les réseaux بكل انواع وانا كنت لاحظوا باللي le trafic في internet le trafic تاع les réseaux il a augmenté d'une manière spectaculaire donc, de 100 gigabits par jour 92 jusqu'à 100 gigabits par seconde 2000 vous voyez l'échange de données les ça ou deux cas récemment en 2017 wow, c'est presque 50 k gigabits par seconde en 2017 donc par jour par 100 gigas par seconde voilà. Alors pilier économique la révolution numérique technique elle a été poussée par les GAFAM Google Apple Facebook Amazon Microsoft هادوما كون ما كانوش مستحيل تصرا هاد ليفوليسيون باسكو هما لي ليدر هما اللي يديروا لينوفاسيون هما اللي عندهم بزاف دراهم عندهم المونوبول لينوفاسيون فوالا هذا في الكوتي تاع لي سي اس في كوتي شينوا لي شينوا سي با فريمون دي ليدر مي راهم يسيو يتبعوا داكور راهي دوزيام بيسونس ايكونوميك مونديال راهم يسيو توجور يتبعوا علاه يسيو يتبعوا باسكو بون راهم يتطوروا راهم يفوليو تاني باسكو يحبوا يديروا لا كونكورونس لي زاميريكان يحبوا تاني كيكونوا ان بو بلو انديبوندون دو دونك باغ اكزومبل في الكوتي شينوا عندكم علي بابا اللي هو l'équivalent تاع bon c'est pas l'équivalent تاع Amazon bon Alibaba c'est business to business une plateforme de d'échange commerçants entre les commerçants entre les grands commerçants en Chine d'accord et c'est la compagnie mère تاع AliExpress اللي تعرفوها اللي هي تاع le détail business to customer d'accord donc عندكم هواوي تاع les téléphones et تاع les domaines تاع réseau كاين بايت دانس هادي ثاني سي لوجيسيال دو ريكومونداسيون فيلتراج دانفورماسيون اي دونك عندهم لي شينوا ils sont en train de هنا سي باش تشوفوا تما لا بويسونس ولا لو شيفر دافير ولا الانفلونس تاع امازون اللي هي شركه تاع كوميرس الكترونيك بون بدات
كوم شركة تاع بيع الكتب أونلاين. ورثة ولات شركة عندها بورتفوي ديفيرسيفي وين touchette même des domaines comme le cloud computing et d'autres domaines de, de l'IA, etc. Chez d'autres compagnies. تاني la distribution تاع هول فودز معناتها لي ماكلة بيو، ماكلة كي بيو. دونك فوالا في 2020 امازون وحدها دارت دي بينيفيس كي qui monte à 21 milliards de dollars. D'accord. وà peu près le rival تاعها Alibaba تقريبا دار نفس البينيفيس. في حين سوناتراك اللي هي الشركة اللي راهي توكلنا هنا في الجزائر شحال دارت en 2019 دارت 2 مليار et demi de dollars de bénéfices. دونك تخيلوا سي امازون وحدها راهي اكثر من راهي 10 فوا presque 10 فوا لي المدخولات تاع بلاد كيما الجزائر في عام. هذه في عام. داكور. فوالا دونك فوالا لي غافام قلنا يدومي لينوفاسيون. هادي فو سافوار يدومي لينوفاسيون. هي عندهم اون انفلونس سور الكونسوميريزم معناتها يأثروا كيفاش الناس تكونسومي واش تكونسومي ولا مانيير اللي تكونسومي بيه. alors qu'est-ce qu'on va dire aussi. وهاد les acteurs commerciaux tellement puissants, ils sont capables de, c'est-à-dire d'acheter les concurrents تاعهم. d'accord. ils sont déjà يدوا la part de marché du lion في اي domaine هما اللي يدوا le plus de bénéfices يدومينيو المارشي. وي صراو دي كا وين ميم واش داروا ils ont acheté leurs concurrents. d'accord. مثال ديمارات انستغرام مور فيسبوك وانستغرام اللي بدات تنجح واش دارت فيسبوك راح شراتها وهي اللي دوكا هي اللي تابع عليها كلاتها كيما نقولوا. داكور. ميم شوز يوتيوب راه اشتي باغ جوجل باسكو جوجل عندها كتدخل بزاف دراهم كانت عندها انفلونس كبيره. دونك ميم شوز دوكا انستغرام واتساب راه تي اشتي باغ فيسبوك. وامازون elle a acheté ou elle a fusionné avec plus de 100 entreprises depuis sa création. Bon, est-ce que je vais parler de la suite? Expliquer la suite. Alors. Bon, je vous laisse lire la suite. Pilier social. Alors, pilier social. Oh, mais pilier social, c'est nouveau mode de sociabilité. C'est-à-dire, au lieu نتلاقى مع صاحبي نحكي له حياتي سي نبارطاجي معاه نعطيه لاشين يوتيوب تاعي ولا بليتو لي جون اللي ما نعرفهمش نحط لاشين يوتيوب تاعي و ندير فيها لي فلوغ وهكا الناس تولي تعرفني واللي مش تعرف حياتي كش ندوز. دونك سا سي نوفو مود سوسيابيليتي. داكور. او ليو تتلاقى وتحكي له ميم شوز لي ريزو سوسيو او ليو تتلاقى مع صاحبك كل يوم تحكي له واش درت يدخل الفيسبوك يشوف تصاور يشوف لي فيديو يشوف كاع واش درت يعرف وين راه. فوالا هادو هما المعنى تاع دو نوفو